قلات کلی غوث آباد گزشتہ سیلابی ریلے نے بڑی تباہی مچا دی، جس سے کئی گھر منہدم ہو گئے، کئی گھروں کے کچے دیواروں کو شدید نقصان ہوا، کئی گھروں کے اندر پانی داخل ہو گیا۔ اب لوگ پریشانی کی حالت میں کھلے آسمان تلے رہنے پر مجبور ہو چکے ہیں۔ پانی و گیس و دیگر ضروریات نہ ہونے کی وجہ سے لوگ انتہائی ذہنی مریض بن چکے ہیں، جبکہ سیلابی ریلے کی وجہ سے بچے، بوڑھے مریض ہوتے جا رہے ہیں۔ آج 18 دن گزر گئے، ننے ٹینٹ ئنا سخت ضرورت ءِ، پردہ کننگ کہ مہربانی بسرے۔ کس بننگ ٹی افک، دا دیوال آک ننا تمانو، دہنو ٹینٹ ئسے ایتن تا، ننا بریرہ لکھرہ، فوٹو ہلیرہ، کارہ پین، کس ننا ہچو ایلو اسے کہ بننگ ٹی افک۔ داڑے کیہی نقصان مسر، دا پیر غوث آباد نا شار آ داڑے کرے کیہی اراک تمار، دیوال آک تمار، اینو تقریباً داڑے کرے 17 دے مسنے اور نئے کس اس بسنے، نئے کرے داڑے حال پرسی کرینے، نئے گڑاس تسنے، نئے پین داڑے مکانک بھی تمانو اور کرے دیوال آک بھی تمانو، حاجی صاحب نا تمانو، ننا پین کیہی سنگت آتا داڑے نم کرے چرینگ ارے، ہرنگ ٹی ارے تہ اور بقایا داکان مونی تمانو حاجی اللہ بخش نا ایلو کیہی سنگت آتا ننا دا کل ئنا دا 17 دے ٹی ہچو دہنو بندغ اس میڈیا نا بتنے ننے آن ہرفنگ کہ اینو امجد بھائی بسنے، اونا بھاز بھاز مہربانی۔ راشن، ٹینٹ، دیگر امدادی سامان نہ پہنچ سکا۔ حکومتی سطح پر ہماری کوئی حال پرسی تک نہیں کی۔ دیگر سہولیات دور کی بات۔ متاثرہ خاندانوں کا کہنا ہے کہ ہمارے گھر مکمل طور پر تباہ ہو چکے ہیں۔ ہمارے گھروں کے سامان، بستر، کھانے پینے کی برتن اور خوردونوش اشیاء سب پانی کے نذر ہو گئے۔ بچوں کی تعلیمی کتاب کاپیاں سب ڈوب گئے۔ ہمارے بچوں کی تعلیم بھی تباہ ہو گئی۔ حکومت وقت ہمارے بچوں کی تعلیم کے لیے اقدامات کرے اور ہمارے کلیوں کا دورہ کر کے راشن اور ٹینٹ فراہم کرے تاکہ ہم اپنے گھروں کے دیواروں پر لگائیں اور ہماری چادر اور چار دیواری محفوظ ہو سکے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ امجد سلامی، وش نیوز، قلات۔